بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب. Read تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. Read it. ما أغنى عنه ماله وما كسب. Now next ayah. سيصلى نارا ذات لهب. Read. سيصلى نارا ذات لهب. ذات لهب. وامرأته. Say. وامرأته. رأته. Say it. وامرأته حمالة الحطب. Say it. حمالة الحطب في جيدها حبل من مسد. في جيدها. Say it. في حبل من مسد. Very good.